ہے کائنات کا التجا ہے سخی امام حسین علیہ السلام کے زخمی ہاتھوں کے صدقے جدرا ہاتھ بلند کے ہاتھ خالی نہ ہو جائے بانیان مجلس فقیر منڈاری فقیر مجاہد جا باہر گھر اویرا قیام تیاں بادشاہ جو اے علماء جنگریہ مولا علماء حق جو عزت انیا مت رکھے اساں کے دل میں ان دی عزت بلند رکھے تاں دے واجب ہے دور دے علی وارن تے ان دی عزت کرے حکم امام مجا خالق مجا مالک تو مالک ارض و سماوات تو مالک کل کائنات تو رحم و رحیم تو حاکم تو حکیم تو حافظ تو حفیظ تو اڑو خالق جو محمد مصطفی جڑے عظیم ہستی جو خالق اللہ کرے تھوڑا سا وعدہ دے تے سکھے گیا ہے تو او خالق جو علی جڑے امام المتقین جڑے امام جو خالق تو او خالق یا فاطر السماوات جناب سیدہ جو خالق تو او خالق کائنات جو حسین امام حسن و حسین جو خالق تو او خالق اگلے سال تائیں جے ہے لب دعا میں یاد نہ رہے ہو تے جب ماں پنے ہونا ہے تو انا امام جو خالق جج کائنات منتظر خود تو منتظر میرا خالق میرا مالک جے کہ مومن بیمار کے شفا کامل عطا فرما جے کہ بے اولاد نہ ان بیوی جو واسطو تھی جے کا سچی زندگی اس سب دے وچ اللہ اکبر ایک جملے جے دعا میں جے اکھ مسن سمجھ معصوم علی احمد ان بیمار ان بیمار یہ جو ان بیمار دھیے پٹ جو واسطو تھی گور جانی آ رہا ہو جے بھائی بھا ہوئے بھین بیمار نہ بنی کے حالات بیمار کرے چھو ایک 40 گھر خالی جے چا مٹھے جا وار اچھا نانے جی قبر جو روز نہیں ہو باری نہیں بوسو نہیں چندی نانا مجھے عمر میں دس جا مجھے بھی چھوڑو وہ نانا اکبر خباد مدینہ ہوندے صدقہ صدقہ ہاتھ پیارا نکا جا روانا ہے وہاں بھی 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 اللہ اکبر جے کہ اچھی گاڑی آرہ بیٹھا ہو اتاں جا ہاتھ بلند جنو سید کی نوار تھی تاں جا محبت جے کرے چار کلا کو مد کیو ہے کہ جملے جا جواب جو کائنا میری ایک دھیے دے کھار جے جوار ستن سالن میں اچھا جے گا 28 رجب اکبر جے گھوڑے جے گیا بھی ہی دوار مجاہد چے بھئی اکبر بھا اے نا تو جو گھوڑو نکر دو اے نا سمراج جنال تو بابا آجو کی رات ترسی پا سکو مجھو جنال پڑھائی بوجھ صدقہ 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 حق ادا کر دے بیو حکم جو ہے دعا کا جملا بے ان بیمار پٹ جو واسطے تھی جے کو زینب جڑی بو اس ہے ہے جا جو سم ہو جائے سکینہ جڑی بھیڑ سا کدا ہے ہن بازار ہے ہے اتری ہے کدا جو پاڑے ار بدھی سے بھائی گھر سا وارو گواہی نہیں سکے کدا ہے ہن بازار ونی ونی 22 سالن میں داڑھی اچ چڑے مدینے جا مانو پچھدا ہا پنجے مان کا مولا یہ بڈڑو کیرا امام روئی جے ورا ہن دی معافی فرمو جو بابا سجا مولا باب انسانن میں داڑھی اچھی سجاد جے ہائے ائی کرے او مصلی تا روئی جے شام دے دربار داڑھی اچھی کرے پنا امام دی بیماری دے واسطے تھئی صحیح سرکار سچا کرے کا تکلیف دور فرما سائیں اجمل شاہ پوسری دی وجہ بیماروں تے دور فرما وا تکلیف محقیر دی جگہ تکلیف دور فرما کہ بیا بیمار ویٹھا تو دعا کر سائیں دے صدقہ نن دی شفا ملے ممبر حسین دے بلند دی قسم دے کہ ڈھولی اندے وے ہن کے بے اولاد ان اللہ جملہ پڑھا ان بی بی جو واسطے دی جگہ یار ہے جدی کربلا دے میدان میں ڈھولی چھٹے ہو سی جگہ جے بے حسین اللہ مگر زہرا دی لوہا بنا اللہ مکہ بدول جنا بنایو اللہ قسمت سا با اولاد جنو ہت جنا لو اصغر بے جنا لو سفینہ حسین اصغر جانے کربلا جانے سکینہ جانے شام جو زندان آئی بہن گھر میں ڈھولی خالی ہم رباب بیندی بھی ڈھولی پر ابھی بھی جازمت جو واسطو تھی اولاد دلینا ہوتا فرما تمام دعاوں بانے جو کہاں جو امام دی بارگاہ میں قبول فرما اور من دار علی دے بچن دے رزق تا فرما رزق ملا دے ہن دے در تا ہے اے دروازہ ہوا جے تے نبی کنا دا ہا من دار کے جملہ اکلا چے وہ باہر ہا کر پائے چے من دار
अरबपति हो जाए बादशाह हो जाए पर हेड़ो मकाम न मिलंदो हुसैन तो चेहरे ते मोहर आई आ जो तो बदूर जो तलो विछायो मुजा खालिक मुजा मालिक सजदो कबूल मकबूल फरमा जहरा जो दुख पास जो वास्तो दी अल्लाह तआला ने हाथ खाली मना मकन ये जवान जो हाथ बुलंद कई बैठा हो अली अकबर जो मेहंदी वाले हाथ जो वास्तो थी कासिम मौला जे गाने वाले हाथ जो वास्तो थी जगह थकजी ना हम दुआ में अल्लाह जबलो पड़ा सकीना जे रसन वाले हाथ जो वास्तो हा मौला सजा हाथ खाली ना असजा हाथ खाली ना दुआ कबूल फरमा तमाम दुआ जो सबके मुहकीर जो हाजत कबूल फरमा मुझे पढ़ा ईमान जो बारगाह में कबूल फरमा दार मुमताज जो हाजत कबूल फरमा सब का वडी दुआ इमाम जमान अलैहि सलाम के ज़हूर में ताजील फरमा मजलिस के कबूल के वास्ते आखिरी मोमन ताई वाजिब समझी उच्च सुरवा सुभान अल्लाह वा खलीफा रूह है
مٿي علي ولي الله جو اقرار ڪيو آهي ته نه هتي به نڪا وري قبر ۾ به علي جي سامو قدم جو ۾ هتي علي علي سبحان الله وري مهرباني وري مهرباني حسین بن علی آہے تہی کائنات باقی آہے حسین بن علی آہے تا اللہ جی نماز باقی آہے جگہ تھکیا ہن وری علی صاحب چھڑ بجے رجب تے مکھے داد جا کائی زبر سے من داد وٹھن جو آدی نہ ہے جے دل اللہ ہے ہن زبان ہے تے ہتھ تے جی نگالا ہے تے من کربلا ما پینے نہ ہے حسین آہے تا اللہ جی قران جو 3000 تے 6000 Hold on.
کتنا منوں گا ہے سلوات اللہ
ہوجے مجھا لسن سے حکم ہوجے دیا فرمائش پوری کیا ازائیں اپنے واہے میں دفع کسی دیا حکم جو جوا ازائیں حکم جو جوا نے تعمیل تائیں سروہ کا خبر ہوندی دوں بڑھائیں چھتے رسول فرمائے تو اج بستروں آہیں اج مجھے بستر موت جو بسترا پر مجھے بسترے تے سفے ہو جب سفن سا مہجڑ ہو لگے ہائے ہائے بزرگ داری پڑھائی کھڑا ممبر حسین دی قسم علی ستو آ جب یا رسول اللہ ہن کے چا ما جو حاضر اللہ اکبر بابا ما جو حاضر رسول دنیا یا جاہلن جو نسے چھو قیامت آئی قیامت آئی جے گھرت غاویہ جو علم رسو سمجھ جو مرد جو گھرا سمجھ جو غیرت مند جو گھرا سمجھ جو قرار جو بندر والے جو گھرا او ہر کہیں دا خیال اتنا جلد کیوے خیبر جے حیدر ناسکی چشمے زدن دے اندر پیو والی دہا
حسین
سکینا سمے پا یا اج سسی نہ سسی وری شام وجا زدا یا حسین یا حسین چمن تے تماچا جھلے دی ویندے ہیڈا پٹ بیٹھا آخری دی اوے مولا جو ہیڈا دی بیٹھو مولا اوچ کر ہوے نو ہاری دی پکل ہی گلے میں آیا کہ اوتا سا امام حسن ہنجر والی داڑھی نے عباس ہو گیا تے تو بابا رو چھو تھا بابا رو چھو تھا علی اوچ کر ہوے رو چھو تو حسن بچنا تو مجھے پگدار پٹلا یا پوچھو سے بابے کا رو آیا نہ کرے تو مجھے ابک کا بابا دھور ہوے سائیں جی وڈے کو سسی ہوا ہے آہا مجھے ابک کا بابا دھور ہوے یا بابا کہڑا مولا روئی تے تو ایک مولا سجدو بیو مولا خطبو ممبر جو جو سما سیدہ دادا
लिगाए एतरो दस बीबी लथी गया साईं बणड़ो हो बीबी ये लथिया जे दही जदी अब्बास अथो जे बाबा हलिया मोजा पालू कपनी या हुसैन या हुसैन या हुसैन या हुसैन बुजुर्ग सभा जो पान के सभा जो पान के खाली ने सच के पत्थर हणी चवन प्यारा